بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك اهدنا الصراط المستقيم الصراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي وفوض امري الى الله ان الله بصير بالعباد اللهم صل على محمد وآل محمد صلوات قبولیت عبادت واسطے صلوات اپنے اپنے گناہ دی معافی واسطے صلوات اپنے اپنے مرحومین دی مغفرت واسطے صلوات بانیان و معاونین عشر محرم الحرام دے گھر خیر و برکت واسطے قبولیت دعا واسطے صلوات خدا جانشین مصطفیٰ حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی ہو اقرب الی من حبل الورید اللهم نور قلوبنا بولاية آل محمد صلى الله عليه وسلم على سيد الأنبياء والمرسلين الذي لا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين سلوات پڑھنی چاہیے سونی پڑھو نا حالی تھوڑی یقینی ہو رہی بسم اللہ
الذين أزحف الله عنهم الرجس وطهرهم تطهيرا. فکر باطل دنا حسین فکر حق دنا
اس واسطے آقا رہے ہیں حسینیت زندہ یزیدیت مردہ باد، جو یہ دو افراد نہیں دو نظریات ہیں، یزید کا نظریہ خود ساختہ ہے، حسین کا نظریہ نظریہ الہی ہے، خود ساختہ نظریے نو زیوار ہوندے، الہی نظریے نو کمال حاصل ہوندے۔ کل میں عرض کر رہا ہوں جو یزید بیعت منگن والا جیسے کو منگی اس کو سنا ہے حسین، زمانہ تبدیل ہو سکتا ہے۔ میں کل بیعت دے جناب نو ٹرانسلیشن بھی دسی ہے جو بیعت کا مطلب ہے ویچ دیونا، کل میرے یاد ہے بیعت کا مطلب ہے ویچ دیونا، بیعت کا مطلب ہے فروخت کر دینا۔ یزید اس بندے کو خرید کرنے کی کوشش کی تھی جس نو اللہ کائنات وچ انمول بنایا، باقی ہر بندے دی اللہ قیمت لائی ہے، توجہ فرمائے سبحان اللہ، مومن دی قیمت لائی اس، متقی دی قیمت لائی اس، عارف دی قیمت لائی ہے، اللہ عالم دی قیمت لائی ہے، انہ سارے دی قیمت نو امیر المومنین آکھا ہے، جو انہاں دی مومن عارف عالم متقی جس شکل وچ بھی مومن ہے، مومن دی جان دی قیمت کم از کم جنت ہے، اس نو گھٹ سودے تے فروخت نہ کر۔ مومن دی قیمت جنت ہے، لیکن حسین سیدہ شباب اہل جنہ ہے۔ یزید بیعت منگی کہتے کولو گل نہ کر لے پھر نال رلا رہے، بیعت منگن دا یزید کو اختیار کوئی نہ، کیوں؟ کر قرآن پڑھ کے دسیا جو بیعت او منگے جہدے کول جنت دیون دا اختیار ہوئے، یزید ہے محتاج جنت، حسین ہے مختار جنت۔ اس کی دلیل عرض کی تھی آئی جو ہار کے جنت دسائی ہے، حسین کربلا کھڑ کے جنت دسائی بھی ہے، جنت دکھائی بھی ہے۔ یزید کی بیعت اس لیے نہیں کی تھی
جو یزید اوباش تھا، فاسق تھا، فاجر تھا. یہ کچھ ہوں دے رہا ہوں بھی ٹی وی چینل کھولو تبصرہ کرنا رہی ہو تبصرہ کریں دے. جو حسین نے اس لیے انکار کیا تھا یزید فاسق و فاجر تھا. میں آتا ہوں تاریخ لکھنے والوں اور دانشور سنوانے والوں آپ میں کوئی توجہ نہیں دینا، خیال کرو، اپنے راست تبدیل کرو. تو آنے نزید کیا اگر یزید متقی پرہیزگار تحجد گزار ہر سال تحاجی ہو گیا کیا حسین بیعت کر لیا؟ نہ، یزید ساری زندگی سجدے سے گزارے پھر منگے بیعت، حسین پھر بھی بیعت. اگر یزید نمازی بن کے آوے، اگر یزید روزہ دار بن کے آوے، حاجی بن کے آوے، متقی پرہیزگار شکل و صورت نال آ کے بیعت منگے، حسین پھر کیوں نہ بیعت کرے سی؟ ہاں
حسین وارث شریعت، آؤ دنیا دارو، آؤ حسین علیہ السلام نہ سمجھن والو، حسین کا نامہ بیٹا جناب مہدی جس ویلے دنیا پہ آسی کی ہو سی، نال جناب عیسیٰ آسن، عیسیٰ کون ہے؟ اللہ دے پاکیزہ نبی، اولی العزم نبی، اگر فہرست بنائی بندے تو دوجا نمبر جناب عیسیٰ دا آندا ہے، پہلا پیغمبر خدا دا آندا ہے، یعنی سوا لکھ انبیاء دے وچوں دوسرے نمبر تے فضیلت دے حوالے نال حضرت عیسیٰ آسی جناب مہدی دے نال، پھر کی ہو سی؟ پھر بیعت کا سلسلہ، مہدی بیعت منگن والا، کائنات بیعت کرن والی، جس ویلے جناب مہدی بیعت منگ سی، حضرت عیسیٰ مہدی دی بیعت کرے سی، اے ساری روایات نہیں، 73 فرقے منے دے زمانے دے دانشور منے دے زمانے دا تمام میڈیا تسلیم کرے دے، ایک دنیا تے پروگرام تھی دے پہ جو جس ویلے جناب مہدی آ رہے مہدی دی بیعت واسطے حضرت عیسیٰ آ رہے، اے گل میں ترے دفعہ دوہرائی سکدا کہ اگلی گل سمجھ آوے، دنیا تے جناب مہدی آ رہے مہدی دے نال جناب عیسیٰ آ رہے، جناب مہدی بیعت منن والا ہونا ہے، جناب عیسیٰ بیعت کرن والا ہونا ہے، جناب مہدی بیعت منن والا ہونا ہے، جناب عیسیٰ بیعت کرن والا ہونا ہے، او مسلمان کچھ تا سوچ کر، جس ویلے اولی العزم نبی حسین دے نام بیٹے کولو بیعت منن دا اختیار نہیں رکھدا، ایک عرب دا لچا لفنگا حسین خدا ہے، او معیار عصمت ہے، او معیار جانشینی پیغمبر خدا ہے، او معیار حسین امین خدا ہے، امین امانات خدا ہے، حسین ایک معیار ہے، آج بھی دنیا کے سامنے واضح ہے کہ حسین یزیدیت بولو اسلام آزاد کروایا، اسلام تا یزید کے چنگل پھنس گیا، توجہ فرمائیں، یعنی تہاڈی زبان جا کر سیاسی زبان دے وچ کہ یزید میں اسلام نو سرکاری تحویل وچ لے لیا، بھئی آج اسلام کے بارے آج تو بعد سرکار فیصلہ کرے سی، حسین یزید کے چنگل جو آزاد کرا کے سرکاری تحویل تو آزاد کرا کے حسینیت کا لباس پوا کے قیامت تک ہر زمانے کے یزید تو اسلام نو معبود کر چھوڑیا، آج ایسا مطمئن آپ لوگ جتھے حسین ہے اتھے یزید نہیں ہو سکتا، چاہ چاہ جو حسین ہے جتھا بھی حسین ہو سی اتھا یزید نہیں ہو سکتا، دنیا والو آؤ حسین بلا رہا ہے، حل میں ناصر یا سونا کا مطلب ہے نہیں جو حسین تم سے پیسے مانگ رہا ہے، حل میں ناصر یا سونا کا مطلب ہے نہیں جو حسین تہاڈی افرادی قوت طلب کر رہے ہیں، حل میں ناصر یا سونا کا مطلب ہے نہیں حسین تہاڈے کول سیاسی سپورٹ منگنا پے، حل میں ناصر یا سونا کا مطلب ہے حسین کلمہ پڑھنے والو، حسین بلندہ بھی ہے، حسین کو لا جاؤ گھاٹے کا سودا نہیں، توجہ فرمائیں، سو حسین کو لا جاؤ جو دوسرا چھوڑ دے کل اتوں شروع کر رہے ہیں،
حسین کو لا جاؤ، گھاٹے کا سودا نہیں، کربلا اسلام دے فقط دو فرقے، طریقہ کوئی نہیں، ایک دا سربراہ حسین، دوسرے دا سربراہ، تریجی فکر ہی کوئی نہیں، سوچ کوئی نہیں، تیسرا طبقہ ہی کوئی نہیں، کچھ جدید کی پیدا کرنے والے، کچھ حسین کی پیدا کرنے والے، جڑے یزید کی پیدا کرنے والے اور یزیدی، جڑے حسین کی پیدا کرنے والے اور حسینی، تیسرا کوئی نہیں، فقط دو ہیں، یا یزید والے کربلا یا حسین والے، تیسرا کوئی نہیں. اگر بیدار بیٹھی ہو، حسین حاضر بیٹھے تو جملہ دینا، فقط دو ہیں، یا یزید والے یا حسین والے، تیسرا کوئی نہیں. کربلا کے بعد یزید تقسیم ہوئے، حسین تقسیم نہیں ہوئے. جڑا ساڈے کول حسین ہے
او علیہ السلام ہے کہندے تے حسین دا سلام آدم دا سلام حسین تے نوح دا سلام حسین تے ابراہیم دا سلام حسین تے بلکہ قرآن دا کیتی ہے وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ ابراہیم تے اسماعیل سلام کریں دے جو ساری قربانی دا مظہر حسین ہے موسیٰ دا سلام حسین دے عیسیٰ دا سلام قیامت دا آمن والے ہر انسان دا جن دے اندر انسانیت موجود ہے اس انسان دا سلام حسین دے زندگی تو بعد پہلا سلام حسین دی بہن اس ویلے کیتا جلے حسین دی میت دو تے ڈٹھی آئی بھیا حسین نے بھی سلام کیتا وقت نانے نو گلا دیتا سلام کر کے آدھے سلام علیکہ یبنا ابی و امی اے باب علی تے ماں زہرا دا بچڑا حسین میرا سلام وقت حسین تے پاک بدن تے ہاتھ رکھ کے نانے نالے گل کی دیس یا جتا صلی علی ملیک السماوات او نانا تیرے تے آسمان دے ملائکہ سلام کریں دے حاضر حسین مرمل بن دماء اے جڑا خون نال رلتان ہویا پیے ہی ہو تیرا حسین کربلا حسین کو صرف تلواراں دے زخم نہیں لگے نیزیاں دے زخم نہیں لگے حسین دے سینے تے کیمپس عباس دا زخم کیمپس علی اکبر دا زخم ایک اور زخم شہید برا حسن دی نشانی قاسم دا حسین قاسم کو اتنا ہی پیار کرے گا جتنا علی اکبر نال کرے گا کیوں جو شرفا کو اپنی اولاد کا جتنا پیار ہوتا ہے موئے ہوئے برا دی اولاد نال یتیم بدری دے یتیم بدری دیاں دا خیال ہوتا ہے اس واسطے جب قاسم آتا حسین جھولی بہتا متھا چونکہ آ رہی قاسم میں تیرے جو حسن پھرا دی خوشبو پا دی اللہ اکبر کربلا دا میدان دو سونے جوان کھڑے ایک دنا عباس بے دنا علی اکبر شام دوے لے دامی لے نو محرم دین گزرے اگلی شام دامی دی رات دی شام دا وقت اے چاچا دے بدریہ کھڑے کل دے ہومن علی چاک دے والے صلاح کریں دے پہ اکبر بولے چاچا پہلے ہاشمیاں جو میں میدان میں صاحب لا سمجھے عباس مرچا جب کیا دے اکبر تو بہت سونے تو نہ منے آئے کرو نا بابا آئے کرو کہ تھوڑی نہیں رہے کہ مسائل دے بات بہت بہنے نہیں دی بات بلے دے رہا سو لوگ دے رہا سو اس آدھ دے بات نہ مل سیا حسین نو بہت پیار ہے تو نہ منے تیرے بنجر نال میرے برا دیا کھندہ نور ختم تھا
अब्बास हजरत पहले मैं ऐसा अल्लाह अकबर अकबर आदे चाचा जवान बिरा बिरावा दी कमर दा जोर आउंदे तेरे वंजन दे नाल मेरे बाबे दी कमर रुक गई सी इन्ना दो लगदे आ दी गल सुनिए हसन दे यतीम सुन से
ਅਦ ਜਾਤਾ ਤੇਰੇ ਕਦਮਾਂ ਚ ਹੋਵੇ ਆਲਾ ਮਿਨਲ ਅਸਰ ਬਾਕੀ ਤੋਂ ਵੀ ਠੀਕ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਜਾਨੀ ਮਾਨੇ ਜੇ ਕਾਸੇ ਨੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਸੈਦ ਕੋਲ ਬੁਲਾ ਕੇ ਮੱਥਾ ਚੁੰਮਿਆ ਮੱਥਾ ਚੁੰਮ ਕੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਹਾਂ ਅੱਲਾਹ ਕਿਆ ਦੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਮੇਰਾ ਸੋਹਣਾ ਬੱਚਾ ਹੁਣ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣਾ ਤੂੰ ਤਾਂ ਇਹਨਾਂ 13 ਸਾਲਾਂ ਦਾ ਤੇ ਕੱਲ ਦੇ ਸ਼ਹੀਦਾਂ ਚ ਮੇਰੇ 6 ਮਹੀਨਾ ਦੇ ਅਸਰ ਦਾ ਨਾਮ ਕਦੋਂ ਤੋਂ ਮਰਨਾ ਤੂੰ ਤਾਂ ਇਹ 13 ਸਾਲਾਂ ਦਾ ਕੱਲ ਦੇ ਕਿਆ ਅੰਦਾਜ਼ ਆਈ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਹੁਸੈਨ ਕਾਸਿਮ ਨੂੰ
जवाब
باب الہدایت دے 13 سال دی گئیت چاہیے اللہ کلائے ہاں نال نہ سنائی حتا تے نہیں چاہیے اے پہلی مریا تے دے گچاون واسطے آبا چاہیے کوئی ٹکڑا چاہیے بیٹھی کرے دیے آدھی بھائی بیٹھی